ناظر سڪرنڊ ويجهو مچ ڪچهري ڪوٺائي وئي جنهن ۾ سگهڙن ڊوڙ ڀيت به ٻڌائي واهه واهه ڪرائي ڇڏي. ان حوالي سان ڏسون ٿا سڪرنڊ مان رضا محمد سيال جي هيء رپورٽ. ناظرين هن وقت اسان ڳوٺ قيصر خان چانڊيي ۾ موجود آهيون جتي اڄ مرحوم غلام قادر چانڊيو جي جي ياد ۾ مچ ڪچهري رکي وئي آهي اچو ته هتي مچ ڪچهري ۾ شامل کان پڇون ته هو ان مچ ڪچهري جي باري ۾ ڇا ٿا ٻڌائين؟ سوٽ غلام قادر چانڊيي جي ياد ۾ مجيب صاحب جيڪو آهي سو محفل منعقد ڪئي آهي ۽ خاص طور اسان جي جيڪا ڪلچر آهي اهو سنڌ لاء تمام هڪڙي سٺي هڪڙي سونهن جي ڳالهه به آهي هڪڙي جيڪو آهي سو ياد به آهي هڪڙي قسم جو پنهنجي همٿ به آهي سنڌين ماڻهن جي ۽ اڄ اسان مرحوم چاچا قيصر خان چانڊيي جي ڳوٺ ۾ مچ ڪچهري جو جيڪو انتظام رکيو ويو آ اسان جي ڀاء مرحوم غلام قادر چانڊيي جي ياد ۾ اسان جي ڀاء مجيب آفتاب چانڊيي جي طرف کان ۽ مچ ڪچهريون ۽ ثقافتي پروگرام اسان جي سنڌ جي سونهن آ سنڌ ۾ رهندڙن جي سونهن آهي سڀني جي سونهن آهي آئون هن موقعي تي نوجوانن کي ضرور اهو عرض ڪندس ته مهرباني ڪري نشي کان پاسو ڪيو علم پرايو جيئن ته اڄ هي جيڪي مچ ڪچهري اسان جي پياري دوست مرحوم غلام قادر چانڊيو جي ياد ۾ ٿي رهي آهي اهو اسان جو پيارو دوست هو ۽ هن ڪچهرين مان هو ڄاڻندو هو ۽ ڪچهريون ڪرائيندو هو اڄ ان جا دوست سڀ هتي مچ ڪچهري ۾ آهن ۽ مان دوستن کي ۽ پنهنجي نوجوانن کي ميسيج ڏيندس ته پڙهو ۽ جيڪو سو هن مچ ڪچهرين ۾ ويهو ۽ سجاڳ ٿيو سمجهه رکو ۽ نشي مان جيڪو سو نشو پتو ختم ڪيو. هي مچ ڪچهري آ منهنجي لاء هڪڙي مرحوم غلام قادر جي ياد ۾ هي مچ ڪچهري ڪئي اٿئون. هي هڪڙو سنڌ جي ثقافت آ هن کي ته ماڻهو هر ٽيم هر جڳهه اسان کي هر جڳهه تي ڪرڻي گهرجي جيئن اوطاقون آهن. مثال اسان جي ڪافي دوست ٻيا به آهن انهي ۾ اهو آهي ته هر سال ٿيندي رهي ۽ انهي کي اسين وڌايون ٻيو اسانجو اهو آهي نوجوانن کي پيغام آهي ته پنهنجي نشي کي يا انهن شين کي روڪي. اسين ڳوٺ مرحوم رئيس قيصر خان چانڊيي جي ڳوٺ ويٺا آهيون. مجيب الرحمان جي هن مچ ڪچهري جي دعوت تي مرحوم غلام قادر چانڊيي جي ياد ۾ ۽ اڄ اڄ ڏاڍي خوشي ٿي هي سنڌ جي ثقافت آ 5000 سال پراڻي ههڙيون ريتون روايتون ۽ سسٽم هلندا رهن. ڪئميرا مين عاقب رضا سيال سان گڏ Raza Muhammad Sial, Mehran T V news, Sakrand.